ناظرين Ranipur ۾ civil society railway station Ranipur جي صدر قلندر بخش ڄامڙو سان رهاڻ رچائي وئي، شهرين پاران قلندر بخش ڄامڙو مٿان گلن جي ورکا ڪئي ۽ کيس هار پارائي کيس مڃتا ڏني وئي. رپورٽر گلڻ ڄامڙو موجب سول سوسائٽي جي صدر قلندر بخش ڄامڙو سان سندس سماجي خدمتن تي مڃتا پروگرام منعقد ڪيو ويو، تقريب جي صدارت سينيئر صحافي نذير سولنگي ڪئي، جڏهن ته مهمان خاص وسيم گل سرڪي، والينو صديقي، شهريار خان جدون، استاد دلنواز ڄامڙو، استاد حيدر علي عمراڻي، استاد رياض احمد ڄامڙو، خضر ملاح، صحافي غلام باقر سولنگي ۽ ٻين خطاب ڪندي چيو ته ٻين لاء جيئڻ اصل زندگي آهي، قلندر بخش ڄامڙو جون سماجي خدمتون تاريخ ۾ سونهري اکرن سان لکيون وينديون. جنهن ڪري شهر جا مقامي ماڻهو کيس عزت جي نگاهه سان ڏسندا آهن. پروگرام ۾ عنايت الله سهتو، اعجاز ملڪ، ڪي بي وساڻ، اوشاق لاڙڪ، اشرف جوڻيجو، مير محمد چاچڙ، گدا حسين ڄامڙو، ظفر چوهاڻ، آغا انور عباسي، شير گل ڄامڙو ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي.